وہدے اورشلیمئے شہرئے یہودیاں وتی لہتیں دینی پیشوا و لاویئے کبیلہئے مردم یحیائے کرا روان دات کہ جست بگراں، "تو کئے ائے؟" آییا انکار نکرت۔ تچک و پہ راستی گواہی دات و گوشتی، "من مسیح نہاں۔" آیاں جست کرت، "تو الیاس ائے؟" گوشتی، "نہ۔" گوشتش، "گڑا تو ہما وعدہ داتگیں نبی ائے؟" گوشتی، "نہ۔" جستش کرت، "اچہ تو کئے ائے؟ ما بایدیں پہ آیاں پسوے ببریں گوں کہ مارا روانش داتگ۔ وتی باروا چے گوشئے؟" آییا چہ اشعیا نبیئے کئولا گوشت، "من ہما توار آں کہ ماں گیابانا گوانک جنت و گوشیت، ہداوندئے راہا راست و تچک کنێت۔" چہ اے روان داتگیں کاسداں لہتیں پریسی اتنت۔ جستش کرت، "اگن تو نہ مسیح ائے و نہ الیاس ائے و نہ ہما نبی، گڑا پہ چی پاکشودیا دئیئے؟" یحیایا آیانی پسوا گوشت، "من گوں آپا پاکشودیا دئیاں، بلہ کسیا شمئے نیاما جہ جتگ کہ شما آییا نزانێت۔ آ چہ من و رند کیت و من آییئے کوشبندانی بوجگئے لاہک ہم نہاں۔" اے کار اردنئے کئورئے آ دستا بیت انیایا بوت، ہما جاگہا کہ یحیایا مردم پاکشودیا داتنت۔ ہدائے گورانڈ۔ اے دگہ روچا، وہدے یحیایا عیسیٰ دیست کہ دیم پہ آییا پیداک انت، گوشتی، "بچارێت، اش انت ہدائے ہما گورانڈ کہ جہانئے گناہاں دور کنت۔ اش انت ہما کس کہ آییئے باروا من گوشتگ، چہ من و رند کیت، بلہ چہ من مستر و دیماتر انت، چیا کہ چہ من پیسرا بوتگ۔" من وت پجہ نیاورت، بلہ گوں آپا مردمانی پاکشودی دئیگا اتکاں، تانکہ اے ڈولا آ پہ بنی اسرائیلیاں زانگ و پدر کنگ ببیت۔ یحیایا وتی گواہی اے پیما دیما برت، "من ہدائے روح دیست کہ کپوتیئے دروشما چہ آسمانا ایر اتک و آییئے سرا نشت۔ من آ نزانت، بلہ ہما کسا کہ منا روان دات تان گوں آپا پاکشودی بدیاں، گوشتگتی، وہدے تو دیست روح کسیئے سرا ایر بئیت و بنندیت، بزان آ ہما کس انت کہ گوں ہدائے پاکیں روحا پاکشودیا دنت۔ من اے چیز دیستگ و گواہیا دئیاں کہ آ ہدائے چک انت۔"